ٿيو آهي ٽريزري عملدارن جو. جي برابر اها توهان جي ڳالهه جيڪو آهي سو معلومات صحيح آهي هي اسان کي هڪڙو انڪوائري آهي جيو ڪمپلين نمبر 1 2024 جي جيڪو آهي سو رپورٽ تي جيڪو آهي سو جنهن ۾ جيڪو آهي سو محمد ڪامران خان جيڪو آهي سو ڊائريڪٽر جنرل آهي جيڪو آهي سو پي آر جيڪو آهي سو جي جي اي جي پي آر جو جنهن جيڪو آهي سو اهڙي جيڪو آهي سو رپورٽ اسان جي جيڪو آهي سو چيئرمين صاحب کي جيڪو آهي سو ڏني، جنهن ۾ جيڪو آهي سو تقريبن جيڪب آباد جي ڊسٽرڪٽ ٽريزري آفيس مان 1 ارب ۽ جيڪو آهي سو اندازن جيڪو آهي سو 30 ڪروڙ جي لڳ ڀڳ، جنهن ۾ جيڪو آهي سو وڏو فراڊ ٿيل آهي جيڪو آهي سو جنهن ۾ غلط طريقي سان ماڻهن جي پينشن جي مد ۾ جيڪو آهي سو اهي پئسا نيڪال ڪيا ويا آهن جيڪو آهي سو جنهن ۾ اڄ جيڪو آهي سو اسان جي انڪوائري آفيسر جيڪو آهي سو اتي سب انسپيڪٽر هڪڙي انڪوائري ڪري ايس سي سي 1 مان اپروول ورتي آهي، ڪيس داخل ٿيڻ جي جيڪو آهي سو ڪيس داخل ٿيڻ جي اپروول ورتي آهي جيڪو آهي سو جنهن ۾ جيڪو آهي سو اڄ اسان ايف I R ڪٽي ٿي جيڪو آهي سو جنهن ۾ 12 جوابدار آهن. ڪهڙا ڪهڙا؟ ان ۾ جيڪو آهي سو مختلف جوابدار آهن جنهن ۾ مظهر مگسي، مظهر مگسي. ها، جنهن ۾ هڪڙو آهي جيڪو آهي سو وسيم الله ڀٽو، ٻيو آهي جيڪو آهي سو مظهر مگسي، سيد ذوالقرنين شاهه، عظمت الله عاطف لاڙڪ، شميم مهر، مجاهد علي، اسد الله سومرو، شاهنواز ٻرڙو، انيس احمد انصاري، علي محمد، سيد علي سرور شاهه ۽ ناصر علي سومرو، جن تقريبن 913 جيڪو آهي سو ڪوڙين آء ڊين تي پينشن جون انهن جي مد ۾ 1 ڪروڙ 1 ارب 26 ڪروڙ 89 لک 63 هزار رپيا ڪڍائي جيڪو آهي سو کائي ويا آهن جيڪو آهي سو هاڻي هن جي وڌيڪ جيڪو آهي سو انويسٽيگيشن مان خبر پوندي جيڪو آهي سو ته اصل ڪيتري رقم آهي جيڪو آهي سو. اڇا سائين ڪيس داخل ٿيڻ. ان جو اهو گرفتاري عمل ۾ انهيء ڪري به نه آئي آهي جو پهرين کان ئي جيڪو آهي سو ان ۾ جيڪو آهي سو اخبارن ۾ ۽ ٽي وي تي جيڪو آهي سو خبريون هلڻ بعد هو فورن وڃي هاء ڪورٽ کان پروٽيڪٽ بيل جيڪو آهي سو سڀني جوابدارن وٽ ورتو آهي جيڪو آهي سو جنهن جي ڪري جنهن وٽ به وڃون پيا اهو هاء ڪورٽ جو پروٽيڪٽ بيل اسان کي جيڪو آهي ڏيکارين پيا، جنهن جي ڪري ڪا به گرفتاري عمل ۾ نه آئي آهي. جيئن ئي هو جيڪو آهي سو پروٽيڪٽ جو پيريڊ ختم ٿيندو فورن اسان هنن کي جيڪو آهي گرفتار ڪنداسين جيڪو آهي سو ۽ وڌيڪ ڪارروائي لاء اڳتي جيڪو آهي سو معنيٰ هاڻي توهان جي. بلڪل جيڪو آهي سو اڄ کان انشاء الله اميد ۾ جيڪو آهي سو هن جي انويسٽيگيشن جيڪو آهي سو شروع ٿي وئي آهي. اسان ليٽر وغيره جيڪو آهي سو ٽريزري آفيس جيڪب آباد ڏي ڪڍيا آهن ته جيئن اسان کي هنن بوگس آء ڊين جي جيڪو آهي سو حوالي سان ڪليئريشن ٿئي ته هن ۾ ٻيا ڪهڙا ماڻهو پرائيويٽ ۽ سرڪاري ماڻهو انوالو آهن جيڪو آهي سو ڪليئر ڪري باقاعده چالان جي صورت ۾ ڪورٽ ۾ پيش ڪيو ويندو. اسان ڪوشش ڪنداسين ته جن به جوابدارن جي خلاف ايف I R اسان ڪاٽي آ اسان هن جي ڊپارٽمينٽ کي ايف I R جي ڪاپي اسان هنن کي جيڪو آ سو موڪلينداسين ته جيئن هنن تي جيڪو آ سو ايڪشن کڻن جيڪو آ سو ۽ هنن کي ٻاهر موڪلڻ جي اجازت جيڪو آ سو نه ملي. جي.